مان عبدالله سينگورجو چيو تو ڳوٺڙو منهنجو. چيو تو ڳوٺڙو منهنجو، پريان هن ڀٽ جي ڀرسان وچان هڪ واٽ ٿي نڪري، سريکي سينڌ جهڙي ڪا. انهيء کان ٿورڙو اڳتي ٽپي اچ ٽونڪ هڪڙو تون، تڪيان پئي راهه تنهنجي مان. اڌوري آس جوڀن جي، جسم جي جوء جا سڀئي سڪي وڻ ٽڻ ويا آهن. اڌوري آس جوڀن جي، جسم جي جوء جا سڀئي سڪي وڻ ٽڻ ويا آهن. رڳو هن روح کي راڻا، رڳو هن روح کي راڻا، ڀڄائي ماڪ جيان وڻن. اڪيلي رات آرهڙ جي، جواني جون جو مهينو، بڍي جي بي وفائي جيان، اها آڪڙ اجائي ٿئي. نگاهون ناچ ۾ آهن، نگاهون ناچ ۾ آهن، الائي اسڪاچ ۾ آهن، مگر توسان مکاميل هو، الائي هيل ٿي سگهندو، وصالن جي ورڻ سان هي وڇوڙو ڀيل ٿي سگهندو.